اهي اهو فيصلو نه ڪري سگهيا ته بس ۾ سفر ڪن يا train ۾. They couldn't decide whether to travel by bus or by train. مون کي حيرت آهي ته هن منهنجي پيغام جو جواب ڇو نه ڏنو. I wonder why he didn't reply to my message. هوء ساڳيو سوال بار بار پڇندي رهي. She kept asking the same question again and again. جيئن ئي مون کي اي ميل ملندي مان توکي ٻڌائيندس. I will let you know as soon as I receive the email. سڀاڻي هن وقت تائين مان ڪراچي وڃي رهي هوندس. By this time tomorrow I will be travelling to Karachi. Film ايتري ته بيڪار هئي جو اسين اڌ ۾ ئي نڪري وياسين. The movie was so boring that we left halfway. جيسيتائين تون پنهنجون عادتون نه بدليندين، تيسيتائين تنهنجي زندگيء ۾ ڪجهه به بهتر نه ٿيندو. Unless you change your habits, nothing will improve in your life. مان ناانصافي برداشت نٿو ڪري سگهان ۽ فيميل هيئن چوندي، مان ناانصافي برداشت نٿي ڪري سگهان. I can't tolerate injustice. هن پنهنجو بيگ ميز تي رکيو ۽ ڪمري مان نڪري وئي. She put her bag on the table and left the room. اڄ مان دير سان اٿيس، تنهن ڪري مان ناشتو نه ڪري سگهيس. I woke up late today so I couldn't eat breakfast. مون کي ننڊ اچي رهي هئي پر مون کي پنهنجو هوم ورڪ مڪمل ڪرڻو هو. I was feeling sleepy but I had to complete my homework. تون هميشه مون لاء مسئلا پيدا ڪرين ٿو. You always create problems for me. هاڻي بس ڪافي ٿيو، مان اهو وڌيڪ برداشت نه ڪندس. Enough is enough, I won't tolerate this anymore. هي گهر ئي منهنجي سڄي ملڪيت آهي يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، مون وٽ رڳو هي گهر آهي. This house is all I have. توهان جي آواز ائين ٿي لڳي ڄڻ توهان کي زڪام هجي. You sound as if you had a cold. محنت سان پڙهڻ فائديمند هوندو آهي يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، سخت محنت سان پڙهڻ جو صلو ملي ٿو. Studying hard pays off. ڪڏهن ڪڏهن خاموشي لفظن کان وڌيڪ ڳالهائي ٿي يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، ڪڏهن ڪڏهن خاموش رهڻ وڌيڪ اثر ڪندو آهي. Silence sometimes speaks louder than words. تارا وڌيڪ چمڪندا آهن جڏهن رات سڪون واري هوندي آهي. The stars shine brighter when the night is calm. منهنجو ڏاڏو گذريل سال وفات ڪري ويو. My grandfather kicked the bucket last year. اسان کي پنهنجي مستقبل لاء پئسا بچائڻ گهرجن. We need to save money for our future. مان کلڻ کان پاڻ کي روڪي نٿو سگهان ۽ فيميل هيئن چوندي، مان کلڻ کان پاڻ کي روڪي نٿي سگهان. I can't help laughing. Can't help هڪ ايڊيم آهي جنهن جي سنڌي ۾ معنيٰ آهي، پاڻ کي ڪنهن ڪم ڪرڻ کان روڪي نه سگهڻ يا ڪنهن احساس تي ڪنٽرول نه ڪري سگهڻ. اسان اتفاق سان ساڳئي ڪلاس ۾ هئاسين يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، اسان اتفاق سان هڪ ئي ڪلاس ۾ هئاسين. We happened to be in the same class. صبر، جدوجهد ۽ ڪاميابي جي وچ ۾ هڪ پل آهي. Patience is the bridge between struggle and success. هڪ سٺو لفظ اهي زخم ڀري سگهي ٿو جيڪو وقت به نه ٿو ڀري. A kind word can heal the wound that even time can not. زندگي ڪيتري به ڏکي ڇو نه ٿي وڃي، اسان کي ڪڏهن به اميد نه وڃائڻ گهرجي. No matter how difficult life becomes, we should never lose hope. مان پنهنجو ڪم وقت تي مڪمل نه ڪري سگهيس ڇو ته بجلي هلي وئي هئي. I couldn't complete my work on time because of the power outage. هوء پر اعتماد نظر اچي رهي هئي، جيتوڻيڪ هوء اندران ڏڪي رهي هئي. She appeared confident, although she was trembling inside. هن پاڻ کي مصروف ظاهر ڪيو، پر اصل ۾ ان وٽ ڪجهه به ڪم نه هو. He pretended to be busy, but in reality he had nothing to do. مان پنهنجي زندگي ۾ ڪڏهن به اهڙي خوبصورت جڳهه نه ڏٺي آهي. I have never seen such a beautiful place in my life. جيڪڏهن تون ٻين جي عزت ڪندين ته اهي به توکي عزت ڏيندا. If you respect others, they will respect you in return. استاد اسان کي صلاح ڏني ته رٽڻ بدران سمجهڻ تي ڌيان ڏيون. The teacher advised us to focus on understanding rather than memorizing. اسان کي پڪنڪ ملتوي ڪرڻي پئي ڇو ته مينهن شروع ٿي ويو. We had to cancel the picnic because it started raining. مان پنهنجي ماء جهڙي آهيان يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، مان پنهنجي ماء سان ملندڙ جلندڙ آهيان. I resemble my mother. هن جي تڪبر هن کي پنهنجي دوستن کان پري ڪري ڇڏيو. His arrogance alienated him from his friends. خواب سڀاڻي جي حقيقت جا ٻج آهن. Dreams are the seeds of tomorrow's reality. جيڪڏهن مان فارغ هجان ها ته مان توهان جي مدد ڪريان ها. I would help you if I were free. الله تعاليٰ اسان جي نيڪين کي ڪڏهن به ضايع نٿو ڪري. الله تعاليٰ never lets our good deeds go to waste. هن بهادري ۽ حوصلي سان مشڪلاتن تي قابو پاتو. She overcame adversity with courage and resilience. ۽ Male جي لاء هيئن ٽرانسليٽ ڪنداس، He overcame adversity with courage and resilience. منهنجي امڙ مون کي دڙڪا ڏئي رهي آهي. My mother is scolding me. هر نفس موت جو مزو چکندو. Every soul will taste death. دروازو بند ڪري وڃ. Shut the door after you. هن مون کي بي رخيء سان جواب ڏنو. He gave me a curt reply. ۽ Female جي لاء ائين ٽرانسليٽ ڪنداس، She gave me a curt reply. مون کي اگر مگر نه کپي. I want no ifs and buts. هو ڪم تي ويو آهي. He has gone to work. تون ڪنهن سان ڳالهائي رهيو آهين؟ ۽ فيميل جي لاء هيئن چونداس، تون ڪنهن سان ڳالهائي رهي آهين؟ Who are you talking to? باهه کي پاڻي سان وسايو. Put out the fire with water. فرش تي نه ٿڪيو. Don't spit on the floor. مون سان نه رهو يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، مون سان گڏ نه رهو. Don't be with me. تنهنجون ڳالهيون مون لاء ڪا به معنيٰ نٿيون رکن. Your talks mean nothing to me. ڀائر ڇا لاء هوندا آهن؟ يا توهان هن سنڌي جملي کي هيئن به چئي سگهو ٿا، ڀائر آخر ڇا لاء هوندا آهن؟ What are brothers for؟